اي خدا، اي خدا، اي خدا، اي خدا. ڪنهن شرابن طهورا لا تسبيح پڙهي، ڪنهن انگورن جي لالچ تي سجدا ڪيا. ڪو لائق عبادت سمجهي جهڪيو، ڪنهن جهنم جي دڙڪن کان خطبا چيا. مون به چاهيو ته مان تنهنجو نالو وٺان، تنهنجي تسبيح پڙهان، توکي هر هر جهڪان. پر منهنجي مقدر ۾ اهڙي هئي نوڪري، تنهنجي سجدي ڪرڻ جي نه مهلت ملي. مان جي توکي جهڪيس به ته منهنجا ٻچا روز گوڏا وجهي پيٽ ۾ ٿي ستا. پوء به مون کان پڇين ٿو، مان حاضر آهيان. اي خدا، اي خدا، اي خدا، اي خدا. مان زماني جو سنگريز راهون رليس ۽ حياتي سڄي ڊوڙندو ئي رهيس. مون کان منزل هميشه ڪنارا ڪيا، وقت جي ڀيڙ ۾ مفت ماريو ويس. منهنجي نيڻن جي مقتل ۾ عصمت اٿي، منهنجي دل جو مدينو ٿي ويران ٿيو. منهنجي عزت جي ڪعبي کي ڊاٺو ويو، منهنجو معصوم بيوس برادر ٿيو. منهنجي بابل کي رستن تي گهيليو ويو، منهنجي ڀيڻين جي عصمت کي لٽيو ويو. منهنجي مادر جو ڪوئي سهارو نه ٿيو، منهنجي جيون ۾ ايڏو ٿي نقصان ويو. مان زماني جا زندان ڪاٽيو اچان. پوء به مون کان پڇين ٿو، مان حاضر آهيان. اي خدا، اي خدا، اي خدا، اي خدا، اي خدا. منهنجي قسمت جا ڪاتب ذرا غور ڪر، منهنجي عملن جي بيشڪ ڀلي تور ڪر. منهنجي پورهيت هٿن جو پڙهي فلسفو، پوء جي چاهين ته مون کي پنهنجو چور ڪر. مون حرن کي هلائي ڪيا حج پئي، مون زمينن کي کيڙي زڪواتون ڏنيون. تنهنجو هاري به مان، تنهنجو پورهيت به مان. پوء به مون کان پڇين ٿو، مان حاضر آهيان. اي خدا، اي خدا، اي خدا، اي خدا.